مسجد النبوي دے اندر چھوڑنے موت دا وقت آئے كل نفس ذائقة الموت موت آئیے بچے میرے بسے بچے دا وصال ہوئے جب وصال ہوئے نا صحابہ دے اکھے جو نیرن حالی ماں کو آتا نہیں حالی ماں کو علم نہیں صحابہ کرام بھولنے مدنی سرکار دے دروازے دے گئے یاد رکھا من کے بھوکا نہیں نے مارا من کے کنڈی نہیں نے کھڑ گئی کیوں ہے کنڈی کھڑکا میں نا رب کھڑکا ہوا جو نہیں کہنا سرکار فاضل تشریف گھر لائے اللہ کو کہ میں تشریف گھر لائے
مدنی سرکار مسجد نبوی دے اندر آئے مدنی سرکار نے نگاہ نبوت نال بیٹھے سبحان اللہ خلق اثر و ما تبا ولی اکھ مبارک دے نال جب بیٹھے نا صحابہ دے چہرے غمگین مدنی سرکار نے سوال کیتے اے میرے سنا سبحان اللہ روندے کیوں اے میں مونجے کیوں اے میں پریشان کیوں اے میں عرض کرے نہ سونے اج تو آلا I'm
دشمن والے کلمہ دے اندر حاضر تھیا یا رسول اللہ ہن میں پاپ جمن یا شریکاں کو کیا مومن لکھ لے سا اپنے بیتا نے دس پرائے بیتا نے دس اصل گئی تا ہمیں کلمہ پڑھن دے خاطر پتھر مروا کے آئیے چھولی اجاڑ کے آئیے دس کیا کھٹوئے سوڑے مہربانی فرما جا ایہو دا میرے کو بلا لیا سوڑیا ایہو دا میرے کو بلا لیا مدنی سرکار نے فرمایا اما کیا جانی ہے عرض کریں دیئے سوڑیا مہربانی فرما جا دعا کرو جا رب ایہو دا میرے کو واپس ملا لے رہے مدنی سرکار نے فرمایا دعا بھی منگ دیئے مولا ایہو دا ملانے ربا ایہو دا ملانے ایڈو مان دعا منگیئے ایڈو مدنی سرکار نے آمین فرمائے اج مان دی دعا دے ہاتھ دل رہی آئے حضورت نبوت والے ہاتھ مبارک یا دعا حد مبارک ید اللہ ولی حد مدوہا ولی چہرے کو لکے تلے نہیں آئے امی صاحب دا مردہ بیٹا فوراں اٹھ کے کلمہ پڑھ دیا دے لا الہ الا اللہ سبحان اللہ